السلام علیکم میرے پیارے بہن بھائیو، ٹھیک ہوسو؟ میں بھی اللہ کے فضل کرم سے ٹھیک ہوں۔ اس دعا کے ساتھ آج جو ہے میں آپ کو ویڈیو بنا کے دکھاتا ہوں۔ اڄ جو ہے میں صبح دا جو ہے نا اٹاں منگوائے نے کچھ، تو ماشاءاللہ یہ آپ کو دکھا رہا ہوں میں۔ یہ بھی آ ڳئے نے، ریڑھا جو اتھے لا ڳئے نے، تو کچھ میں لڳا ہوں، یہ کچھ میں نے جو ہے چٹے بݨا ݙتے نے، یہ میں پھر کل بھی انہاں نوں کھڑکاں گا۔ تو جو کھٹدیاں ودھدیاں جو ہے نا، مینوں تاں ایویں پتہ لڳدا نہیں سی۔ تو انہاں نے کہیا، بابا توں انہاں نوں چٹے بݨا لویں، جیڑھا کھٹ جاون ڳیاں اسیں تینوں دیواں گے۔ میں کہیا ٹھیک ہے جی۔ ماشاءاللہ اللہ دے فضل کرم نال یہ بھی کچھ منگوائے، چار جو ہے نا، چار ریڑھے لہا ڳئے نے۔ تو سسٹر تھی نا، انہیں میری ہیلپ کیتی سی۔ میں جو ہے یہ 3000 سلاں لے لئے نے، 3000 میں نے سلاں لے لئے نے۔ اور میرے بھیݨ بھائی جو دیکھدے پئے نے تو تھوڑی تھوڑی میری ہیلپ کرسن، میں ہور کچھ دروازے بھی لے لوں گا۔ میں جو سوچا ہے جو بھئی ہور تاں بھاویں جو کچھ ہو جاوے، واش روم لازماً بݨواوݨا ہے جو، کیونکہ واش روم کنوں سوا اسیں نہیں رہ سڳدے۔ کیوں مہمان آ جاندا ہے، کوئی بیگم صاحبہ ہے کہ بیٹی ہے، ٻاہر جو ہے کھلا علاقہ ہے، تو بڑی مشکل ہوندی سی، بڑی پرابلم سی۔ تو اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ تو ہولی ہولی جو ہے میں یہ چٹے لاؤں گا، بنا لوں گا، تو پھر ہولی ہولی میں جو ہے نا یہ سامان لے آؤں گا۔ تو کوشش میری یہ ہے کہ جو ہولی ہولی میں یہ کٹھے کر لوں۔ پھر دروازے بھی دو لیݨے نے، تو نالے ایک دھاوݨ والی بھی بݨ جائے گی، تو ایک جو ہے وہ اپݨا واش روم بھی بݨ جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے ویور، اساں بھی ٹھیک ہیں، اللہ دا شکر ہے، تساں بھی ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو وی اساں تہاݙے اڳوں شیئر کریندے پئے ہیں۔ اساں اڄ دا، سویر دا میرا گھر دا بندہ نہیں، اے اٹاں اساں منگوا گھدے سے، ایویں سمجھو 3000 اٹاں منگوا گھدے سے۔ تے اساں منگوا تے رکھ ݙتے سے۔ اساں کوں ایہا مجبوری زیادہ ہے واش روم دی۔ چلو اساں آکھے اٹاں منگوا گھنوں، اساں جیڑھا ہے تاں ٻاہروں بھئی علاقہ ہݨ خالی تھی ڳئے۔ چار او ساکوں پیسے ݙے ݙتے، اوں آکھے، اساں آکھے چلو ساݙی بھئی اوں ساݙی تھوڑی جئی بھئی ہیلپ کر ݙتی ہے۔ تے اساں آکھے چلو ساکوں مجبوری، اساں اٹاں چا گھنوں۔ ول ساݙا کئی بھیݨیں وی، ساݙا دھیاں ہی، بھرا ہی، سارے رل تے تھوڑی تھوڑی کریسن۔ چلو اساں ریت وی چا گھنسوں، سیمنٹ وی چا گھنسوں، کھوہی ہے او وی تاں مارݨی پوسی، تے دروازے وی اڄݨ آ ویسن۔ اساں آکھے چلو ہک دھاوݨ والی بݨواؤں چا، ہک واش روم والی بݨواؤں چا۔ میݙا بیٹا آئن بھئی او آہدن ابو تے اساں کوں جیڑھا نا اساں تنگی تھیندی، ٻاہروں سارا تہاکوں علاقہ ݙکھیندے بھئی ہݨ کیا نہیں ہݨ ٻاہروں علاقہ، انہاں آکھے اپݨا بھئی واش روم بݨواؤ۔ اساں آکھے چلو اساں اے ہݨ چوا تے کجھ اے میݙا گھر والا کھڑکی کھڑے، کجھ اے تلے پئے نے، فجر کھڑکیسوں۔ اللہ دا شکر تے الحمدللہ ہے۔ ول کوئی بھیݨیں وی میݙا دھیاں ہی سارا رل تے تھوڑی جئی سپورٹ کریسن چا، اساں دروازے وی چا گھنسوں، سیمنٹ وی چا گھنسوں، مستری وی اخیر آسی، ݙو چار ݙیہاڑے مستری وی لا ݙیسی، انہاں دی اوندی مزدوری وی تاں بھرݨی پوسی۔ اساں تاں غریب بندہ ہے، شکر ہے اوندا کوں ݙاڈھی دعا سارا کوں کرینے، اونویں اڳے وی کریسوں، ہݨ وی سارا بھیݨیں دھیاں سارا کریسوں، او کوئی کریسوں جیڑھی ساݙے کوں تھوڑی جئی ہیلپ کیتی ہے۔ اساں تاں ٻہوں مجبور ہاسے ہیں واش روم کنوں، اساں تنگ ہاسے، میݙی بیٹی وی ہے، میں ہی ہاں۔ چلو میݙا گھر والا بندہ ایݙا جوان ہے، چلو اساں کوں مجبوری ݙوہاں ماں بیٹی کوں ٻہوں تھیندی ہے تنگ۔ میرے پیارے بہن بھائیو، میرے آکھݨ دا مقصد ہے، میری گھر والی جو ہے گی، یہ جو ہے نا، سرائیکی اچ ٻولدی ہے۔ یہ کہندی ہے بھئی جیڑھے میرے بہن بھائی پیارے دیکھدے پیو، تو یہ ایک میری بہن سسٹر نے سانوں اس اٹاں دے پیسے دتے نے تے اسیں اٹاں لے لئے نے۔ جو میرے باقی والے بھیݨ بھائی ہو، میرے دھیاں ہو، میرے بھتریجے ہو، جو دیکھدے پیو، تسی تھوڑی تھوڑی ہیلپ کرسو تو میں ریت بھی لے لوں گا، تو ہور میں سیمنٹ بھی منگوا لوں گا۔ تو میرے پیارے بھیݨ بھائیو، میں تو کچھ نہیں کر سکدا سی، میں تو گھر دی بس سرکٹ ہی بڑا اوکھا چلا رہا سی۔ تو یہ میں انہاں، جنہاں نے میرے یہ سپورٹ کردے پئے نے، میں انہاں واسطے بہت دعا منگوں گا، اللہ تعالیٰ انہاں نوں بہت دیوے گا۔ تو یہ جو ہے اہم بہت ہیگا سی، یہ بݨاوݨا لازماً سی۔ میں سوچیا پہلے میں یہ واش روم بݨوا لوں، بعد وچ میں جو کچھ ہووے گا، جیویں ہووے گا، گزارا کر لوں گا۔ تو میرے پیارے بھیݨ بھائیو، تسی تھوڑی تھوڑی رل کے تے تسی رل کے تھوڑی تھوڑی میری ہور ہیلپ کرسو، مدد کرسو۔ میرے پیارے بھیݨ بھائیو، میرے جیڑھے میرے بھتریجے دیکھدے پئے نے، او بھی میری ہیلپ کرسن۔ جو میرے بھائی دیکھدے پئے نے، او بھی کرسن۔ جو میرا بھیݨیں ہن، جو میرے سسٹر ہن، تو او بھی میری ہیلپ کرسن۔ تو میں انہاں واسطے بہت دعا منگوں گا، کیوں میں تو اے تھوڑا تھوڑا بھی کر کے نا میں اے کم کرنا ہے، کیونکہ یہ جو ہے یہ واش روم والا کم بہت بھارا ہیگا۔ تو اڄ میں اٹاں منگوا لئے نے، کل تسی تھوڑے تھوڑے ٻئے وی میرے بھیݨ بھائی سارے رل کے تھوڑی تھوڑی میری مدد کرسن۔ میں ریت منگوا لوں گا، سیمنٹ منگوا لوں گا، تو دروازے بھی میں لے لوں گا۔ میں ہولی ہولی یہ جو ہے مشکل میری یہ جو ہے میں بنوا لوں گا، جو میری پریشانی ہے یہ میری دور ہو جائے گی۔ جو بیگم صاحبہ جو گھر جو کچھ پکایا ہے، بنایا ہے، وہ بھی شیئر کرتے ہیں، آپ کو چلتے ہیں، دکھاتے ہیں۔ ماشاءاللہ میرے پیارے بھیݨ بھائی، اللہ آپ کو خوش رکھے، جانے مدینے والا۔ جو بیگم صاحبہ نے پکایا ہے وہ بھی آپ کو دکھاتے ہیں۔ ماشاءاللہ شکر ہے اللہ دا، جو وقت گزردا پئے تے اوہدی ذات پاک ہے جو بہت لکھ لکھ شکر ہیگا۔ اڄ شکر تے الحمدللہ، اے اساں اڄ ودھائے چاول گھن آئے ہیں۔ اڄ اے اساں پکا گھدے سے، اساں کہ اڄ نمکین پکا گھدے سے، آکھے نمکین پکاؤ تے مٹھے بھئی ساݙے اڄ اساں نہیں سے کھاندے، اساں اے نمکین شکر تے الحمدللہ اے اساں پکا گھدے سے۔ اڄ اساں کہ ایہو کھاݨا پیݨا پکاؤں، تے روٹی بھاڄی تاں نت اساں کھانے ہیں آدن۔ اڄ اساں ایہو پکا گھدے سے، شکر ہے۔ اے پا تے میݙا ہاں گھر والا آیا ٻیٹھے، اوکوں ݙینے ہیں۔ تے جیڑھا اے جیڑھا ہے تاں اے ساݙی ویڈیو کوں سبسکرائب وی کرائے، لائک we کرائے، شیئر وی لازماً کرائے، سپورٹ وی کرائے۔ اڄ شکر تے الحمدللہ اساں اٹاں وی چا گھدے سے، اڄ بوتل وی گھن آئے ہیں۔ اے اساں چاول وی اڄ خوشی نال اے چاول وی پکا گھدے سے اساں کہ چلو جیڑھا ہے تاں اساں چاول وی پکا گھنوں تے اساں اے پکا کر تے ہݨ اے میرا گھر والا کھاسی، میری بیٹی وی اڄ اساں آدن خوش۔ میرے پیارے بھیݨ بھائیو، میرا آکھݨ دا مقصد ہے جو تہاݙی سپورٹ نال جو اسیں جو ہے نا اڄ یہ چاول ہی اسیں اے ودھائے لے کے کھاندے پئے ہیں۔ تو بوتل بھی لے آئے ہیں، تو بیگم صاحبہ بھی خوش ہیگی، بیٹی بھی خوش ہے۔ ہم نے اٹاں بھی منگوا لئے نے۔ تہاݙی سپورٹ نال اسیں یہ کچھ کر سکدے ہیں، باقی اسیں تاں کچھ نہیں کر سکدے سی، اسیں تاں تازی مزدوری والے سے۔ شکر ہے اللہ دا، اوہدی ذات پاک وچ دعا منگدے پئے ہیں۔ کیوں تسی سارے رل مل کے جیڑھے میرے پیارے بھیݨ بھائی دیکھدے پئے ہو، تسی تھوڑی تھوڑی میری سپورٹ کرسو۔ میریاں جیڑھیاں گھر دیاں پریشانیاں ہن، یہ میں ساریاں ہولی ہولی جو ہے میں پریشانیاں اپݨیاں میرے دور ہو جان گیاں۔ تو میں تہاݙے واسطے بہت دعا منگوں گا۔ میں اس لیے تو چینل مجبور، گھر دیاں جیڑھیاں پریشانیاں سی، یہ بہت سی، میں نہیں بݨوا سکدا سی۔ تو میں تھوڑے تھوڑے تہاݙے سپورٹاں نال جو ہے نا، میں ہولے ہولے میں سب کچھ بݨواندا ہاں، بݨویندا پیوں، میں بݨوا بھی لوں گا۔ کیوں تسی جو ہے تھوڑی تھوڑی میری ہیلپ کردے آسو۔ تو میرے پیارے بھیݨ بھائیو، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ تو اڄ دی ویڈیو جو ہے آپ کو دکھا دیتی ہے، تو ماشاءاللہ پھر کل بنائیں گے، تو آپ کو پھر نویں ویڈیو بنائیں گے، تو آپ کو پھر دکھائیں گے۔ جو ہے اڄ دی ویڈیو بنائی ہے، تو اللہ حافظ۔